میں ادنا فنکار بھی کینیڈا پہلی دفعہ حاضری دیتی ہے اپنے بھنا بھراوا دی سن کے جی لیکن جس لے تھے اپنے کام نو سنایا ہے اپنے ادنا جا فن نو پیش کیتا ہے تے بھنا بھراوا نے اتنی داد دیتی ہے اتنا کو پیار دیتا ہے کہ سانو محسوس نہیں ہویا کہ اسی پاکستان چا یا ٹورانٹو چا اسی چیز نو مد نظر رکھدے ہاں یہاں اسی چیز نو مد نظر رکھدے ہاں جدوں ایڈے اچھے سمجھدار بھنا بھراوا دی محفل ہوئے تے دل کردا ہے کہ ایتھے کام پیش کریے اج اس مختصر دی محفل دے وچ کوشش کراں گے تانوں محسوس کرن دی تہاڈے کولوں داد لین دی ورنہ اپنے آپ نوں نہ کدی اس قابل سمجھیے تے نہ کدی سمجھاں گے واہ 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 کیا بات ہے میں تانوں بجاؤن نوں کہ تسی روڑی کٹن لگ گئے میری خوش نصیبی ہے کہ اج ایک ایسی ہستی نال میری ملاقات ہوئی ہے میں تے خیر کامیڈی فنکار نہیں بس ایویں معمولی جوکاں رمجا یا جوک سنا کے یا ہسن ہسان والیاں گلاں کر کرا کے اپنا وقت پاس کر لیندا ہے لیکن چھوٹا جنہ سا تقریباً 11-12 سالاں دی عمر سی جدوں مینوں کامیڈی کرن دا شوق سی سنے سنائے لطیفے سنانے لوکاں کولوں داد لینی رمتا صاحب دیاں کیسٹاں پاکستان چ میں اتنے شوق نال سندا سا اتنے شوق نال سندا سا کہ اج وی انہاں دا ہر والیوم میرے گھر موجود پیا ہے اور میری خوش نصیبی ہے کہ میں انہاں بزرگاں دے چرناں چ حاضری دے رہا انہاں دے قدماں چ اپنی حاضری دے رہا پروردگار دا میں شکر کرنا کہ انہیں میرے نصیب لکھے نے کہ اج وہ ہستی جدا میں بچپن تو عاشق سا میرے سامنے کھلوتی ہے کیا بات ہے انہاں دے کام نو سن سن کے اسی کام سیکھے ہے اور کرنا پیش کرنا سیکھے ہے اور میری خوش نصیبی ہے کہ اج یہ میرے ادنا جفان نو سن کے مینوں داد دین ویسے میں وچوں گھبرایا بھی ہویا کہ اللہ خیر ہی کرے چند عدد لطیفے اور کوئی ایک ادھی آئٹم میں تہاڈی خدمت پیش کراں گا کیونکہ محفل اج دراصل لگی ہے شوکت علی صاحب دے نام دی میں صرف ایویں وہ خالی جگہ پور کرن والی گل ہے تھوڑا جہا وقت بھنا بھراوا کولوں لواں گا سب تو پہلے میں ایک واقعہ پیش کر رہا تہاڈی خدمت وچ ریڈیو پاکستان لاہور تے ایک پروگرام ہوندا سی جہدا نام سی کامیڈین تھیٹر یہ ویکلی پروگرام سی جو مینوں صبح 7:30 بجے پروگرام لگدا سی ایہدے وچ ایک گلوکار ایک شاعر تے ایک مزاحیہ اداکار اس پروگرام وچ تین بندے ویکلی حاضری دیندے سن جس لئے میری واری آئی تے میرے نال اسد امانت علی صاحب خان صاحب امانت علی صاحب دے صاحبزادے اور استاد دامن اللہ انہوں نے جنت نصیب کرے ساڈے دادا استاد نے انہوں نے بلایا عظما گلانی صاحب پاکستان لاہور ریڈیو سٹیشن دے بہت بڑے بڑے اچھے کمپیئر نے انہوں نے جس لئے ذرا توجہ میں توجہ دا محتاج ہاں ہاں جی پلیز انہوں نے جس لئے انہوں نے سوال کیتے انہوں نے اپنے اپنے جواب دیتے جس لئے میری باری آئی میرے نال سوال ہی عجیب کر چھڑی انہوں نے پتہ سی کہ یہ کامیڈی اداکار ہے تے انہوں نے کوئی ایسی گل کرو جدا جواب بڑا خوبصورتی نہ دے میرے نال سوال کی کیتا جدا کہ میرے ذہن چ جواب بھی نہیں سی گا لیکن اچانک انہوں نے سوال کر دیتا میں نے کہنے لگی شوکی جی تسی یہ دسو تسی ایڈی کمزور کیوں توجہ میں ذرا دو منٹ واسطے تے گھبرایا پھر میں قدم میں کہ یار لے تے جن نے رسک لیا اس ماں پیو نے سوال نہیں کیتا گفتگو دا فن بڑا نازک ہوندا ہے گانے دا فن بھی ماشاءاللہ بہت ہی نازک تے سمندر ہے گا کوئی کدا ستائی انترا بندا ہے تے دھیان کر کے بھی سن لندا ہے خیر کوئی ایسی گل نہیں لیکن اینی جنی گل ہوندی ہے جدوں سر تو لنگ جائے تے فنکار دی داد مر جاندی ہے میرے ال غور نہیں بھی ہوندا تے کرو بہت اچھی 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 بہت اچھ
مہربانی ہے لیکن مینوں پتا ہے دونوں کیمرے صرف تکلیف کر رہے ہیں بچا کچھ نہیں جسے ری چلا کے دیکھنی ہے سارے ٹی وی پتا لگنا بچ لکیر جی آ سوال کیتا میرے نال کہنے کی شوکی جی تسی یہ دسو تسی ایڈی کمزور کیوں ہو میں کہا بھین میری یہ کسے پیتی دا کام ہے میں کہا میں تے چنگا پلا ہویا سا ڈاک منڈ دیو پہلے دے دو دے دو میرے بھرا وچ ڈاکیے بنے توجہ میں کہا بھین میری کہ میرا کوئی قصور نہیں گا میں تے اپنے ماں پیو دے گھر چنگا پلا ہویا سا یہ بس کو ربی کام ہے جی ہوں میں کمزور ہو گیا تو میرا کی قصور ہے کہہ لیکن نہیں تھی یہ دسو کہ پھر بھی تھی ایڈے کمزور کی ہو میں کہ میری بڑی ٹائم ہی اندر سے میں کہ میں چنگا پلا ہوا سا جس لیے میں پیدا ہویا تو لوگوں نے دائی نے مبارکاں دیتیاں کہنے لگی بھنا تین مبارک ہوئے فلانی دے کار کی ہویا وہ بیچاری پچھتا کے کہنے لگی بھنا کو پکا پتا نہیں میرے ہتھوں کچھ ہو گیا اس نے بدائی لین آ گئے مبارک ہوئے رب نے کاکا دیتا ابا جی بھج کے باہر گئے کہنے لگے ہوئے نام مرادو رب نے کاکا نہیں دیتا رب نے چا کہہ دیتا پھر میں کہا میرا کرما لا جمع سن دادی نے گودی چکی اور چپ پی گئی مامے نے منہ چومیا وہ بول سڑ گئے پھوپھی مبارک دے پشوروں آئی بیچاری رستے چو غائب ہو گئی میں کہا بڑیاں مصیبت سن بس اس طرح سی ماں پیو نے نہا تو آ کے من کوٹھے سے سکنے پایا وہ تو کان چکے لے گا پسا ٹائے اللہ اللہ کر کے میں کیا اٹھا دن بعد میں موریوں موری گھر آیا واقعہ چھوٹا جہا مزہ ہی ہے ہوں میں تھوڑی خدمت چند لطیفے اور ایک ادھی آئٹم پیش کروں گا تین عورتیں آپس بیٹھ کے اپنے اپنے خامد کی تعریف کر رہی ہیں ایک جنی کہنے لگی میرا خامد اینا کچھا ہے میرے خامد کا دماغ اینا چنگا ہے میں تینوں دس نہیں سکتی اونترا ستا پہ بھی اخبار پڑھ لیں دوسری کہنے لگی چل ہی چل اپنا بندہ چپتے پاسے ہو ساڈا بندہ کسی کو گھٹ ہے اللہ پاک دی قسم میرا خامد اینا ذہین ہے میرے خامد کا دماغ اینا چنگا ہی اینا چنگا ہی میں تینوں دس نہیں سکتی اینا ذہین ہے گئی وہ اپنے پیدا ہونے سے پہلے دی گلا یاد ہے سویر چنگا بلا کام دے جانا شام نو واپس آتا میں بوا کھول لیا ویخ کے کہنا بھنا تینوں کدھر بکواس بند کر میں چپیٹ مارنی ہاں میں بڑا تیز دوڑنا جدوں بھی ساڈے تے کوئی مصیبت بنی میں پہلے دوڑیا سارا پنڈ فیصلہ کرے گا وہ کہنے لگے کہنے لگے لو تو لال بتی ہاتھ لایا دوجے کہنے لگے تو لال بتی ہاتھ لایا وہ کھبے ہاتھ لا ہاتھ لا کے واپس آ گئے سجے ہاتھ لا پنجے دن بعد آئے اپنے دھیان کیتا ہے اپنے بھرا نے کی نیا کیتا آندا اونوں کھمبے والی بتی دسی جے تے مینوں ٹرک دی بتی ملے Adiós.
کیا بات ہے بھائی، ایک بندے نے زندگی چ پہلی بار ایک کھیس بنوا لیا، کدی زندگی چ انہیں کوئی جائیداد نہیں سی بنائی، نہ مکان اپنا، نہ زمین اپنی، نہ گھر دا بھانڈا ٹینڈا اپنا، کوئی شے انہیں ایک زندگی چ پیسے جوڑ کے انہیں کہا چلو سردیاں آدی نے پالے ٹھرنے، ایک کھیس تے اپنا بنوا لیے، کم از کم کچھ نہ کچھ تو اپنا ہونا چاہیے نا، انہیں ایک کھیس بنوا لیا، اتوں نے قسم کھا لی کہ کھیس میں کسی کو منگوا نہیں دینا، پنڈ دے چوہدری دے پتر دی جان جا گئی، منڈے نے بھی قسم کھا لی، انہیں کہا جاتا کہ کھیس گھوڑی تے نہیں پاؤنا، میں گھوڑی تے نہیں بیٹھنا، وہ پنڈا تھا وہاں دے لوکاں دی عادت ہوندی ہے کوئی گل ادھر ودا کے کرتے ہیں، گل کچھ بھی نہیں ہوتی ہے، ایویں گل تے رو پائی جانا، چوہدری نے اپنے بندے نے بھیجا کہنے لگے جاؤ فلانے فلانے بندے نے کہو کہ چٹکلی سانو کھیس دے چھڑے، ساڈا منڈا گھوڑی تے نہیں بیٹھن دیا، وہ بندہ آیا انہیں آ کے بوا کھڑکایا، ہوں کھیس دی گل کس طریقے نال کر رہے ہیں، اندروں آواز آئی کون ہے، آندا تینوں دس رہے نا کون ہے، باہر نکل جا توں ایڈا توں کیا گلا کرنا، گل کچھ بھی نہیں، روح تمہیں پاؤن دیا، باہر نکلے کہنا ہاں بھی سنا تنیا کدھر آیا توں، آندا بس اللہ کا شکر ہے چودھری بھیجا تو چودھری بھی چڑیا مینو، انہیں کہا چودھری تینوں کہدے لیے بھیجا تھا چودھری دس نا تینوں کیوں بھیجا مینو، توں کیس بنوا کے چنگی کی آ، منڈا گھوڑی تے نہیں بہن دیا، توں چٹکلی کھیس دے چڑھا سانو، وہ کہنا کھیس کی گل ہے تو ایڈا روح کیوں پاؤن دیا، لے پھڑ کھیس لے جا، آندا کسے نال گل نہیں کرنی کہ کھیس میرا، آندا میں جنج نال جا سکنا، آندا بخوشی جا جنج نال، ساڑھے چار سو پانچ سو بندہ ہونا جتھے توں چلا جائے گا کی پتہ لگدا، آندا پر ایک گل یاد رکھی کہ ساڈی برادری وچ کسے نال توں یہ گل نہیں کرنی کہ کھیس میرا، اونے زندگی وچ پہلی واری کھیس بنوایا سی، اونوں بولن نہیں دیا، ہن کس طریقے نال کھیس دا ذکر او کردے، اگے کے جانے جا رہی ہے، پیچھے پیچھے بندہ جا رہا، اگوں ایک بندہ ملیا کہندا چودھری جنج کی نہ لیا، آندا جنج تے جٹاں دی کھیس اپنی، تو ہور کوئی گل ہی نہ کر، آندا جی میں مر جاواں مینوں زمین ویل نہ دیوے جے میں کسے دا کوئی وی گل کر جاواں، ہن میں بولنا ہی بولنا ہی نہیں، کہن لگے بالکل ٹھیک ہے، پھر کے کہہ تے ایک مائی ملی، اے پوت جج کنا دیا، آندا مائی میں چمیڑ مار دیوں نہ جائیں دا پتہ ہی نہ کھیس دا، شکایت پیش کر رہے ہیں، سارے آل اولاد والے بیٹھے تھے، بچیاں نو جس ویلے روب پائیے تے بچے اگوں چہرے تے تاثرات کی بنا دے نے، بڑی توجہ نال سننے والی آئٹم ہے، پنڈا تھاواں چ سکولاں دے نظام بڑے عجیب قسم دے ہوندے نے، چار چار مربع زمین نو ہاتھ نال مٹی گو کے تھوبے مار مار کے چار چار فٹ اونچی چار دیواری کیتی ہوندی ہے، نہ اتنے چھت ہوندی ہے نہ تھلے زمین ہوندی ہے، وچکار سکول پیا ہوندا ہے، ماسٹر دا لباس بڑا عجیب قسم دا ہوندا ہے، باٹا دے بوٹ پائے ہوندے نے، سیبے دے تسمے بندے ہوندے نے، پوند دیاں جراباں پائی ہوندیاں، لٹھے دی سلوار نو پہنچے نو مایا دے کے ایڈا کتیکھا کیتا ہوندا پیو دے نال پاویں خربوزا چیر، اکو شیروانی پائی ہوندی ہے، شیروانی اللہ نہ کرے تو آنی کدے نہیں، بس جواں دا مکان بدل لینا، اونوں اگے پیچھے کر کے پا لینی، پھلے نو مایا دے کے ایڈا کچا کیتا ہوندا پیو تو جد تک الاں دا علامہ نہ آوے پے ساڈیاں تیاں پینا چھیڑ دے پاگ نہ، مختلف قوماں دے بچے ملیشیا دے کپڑے پوا کے کوئی 150 بچہ بالکل انج کر کے ایکو جا کر کے پایا ہوندا نہیں، گوبھی ہوگی ہوندی، ماسٹر صاحب دے ذہن وچ ایک سوال آ رہا، مختلف قوماں دے بچے بیٹھے نے، ماسٹر صاحب نے سوال کیتا ہے، ایک بچے نے بلایا ہے، اے بچہ کمیاراں دا، سوال کچھ وی نہیں گا، لیکن بچے جڑے نے انہاں نوں سوال دا نہیں پتہ ہوندا، نہ جواب ہوتا ہوندا، تے بچے چہرے دے تاثرات کی بناندے نے ماسٹر کولوں ڈر کے، ماسٹر نے ایک بچے نے بلایا، اے ذہن وچ رکھنا کہ بچہ کمیاراں دا، ماسٹر نے بلایا، امیدیا آیا جی، جی ماسٹر جی ہوئے، بالکل نلائک بچے ایک جوڑے سے دسویں پاس کر، جی ماسٹر جی، بچہ بڑا خوش ہے، جس لیے ماسٹر نے سوال کیتا بچہ سیریس کس طرح ہے، جی ماسٹر جی، بیٹے ہو اپنا سومناتھ دا مندر کنے توڑیا، ہاں جی منا رہا تھا سو بنا رہا تھا
ਦਾ ਤੇ ਮੱਲਾ ਹੀ ਨਹੀਂ ਯਾਰ ਬੇਟੇ ਹੈਗਾ ਸੀ ਹੁਣ ਬਣ ਗਿਆ ਹੁਣ ਮਾਂ ਪੁੱਛਣ ਡਿਆ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਿਰ ਕਿੰਨੇ ਤੋੜਿਆ ਅੱਛਾ ਜੀ ਆਖਿਆ ਸੀ ਬੇਬੇ ਸਕੂਲੇ ਦਾ ਪਾ ਮੰਦਰ ਕੁਛ ਨਹੀਂ ਇੱਕ ਸਕੂਲੇ ਆ ਉਹ ਤੋਂ ਮੰਦਰ ਦੱਸੋ ਮੈਂ ਪੁੱਛਣਿਆ ਛੇਤੀ ਦਾ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਰ ਕਿੰਨੇ ਤੋੜਿਆ ਦੱਸ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਦੱਸ ਦਿਓ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਤੁਸੀਂ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਤਵੱਜੋ ਨਾਲ ਸੁਣ ਲਈ ਆ ਛੇਤੀ ਦਾ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਰ ਕਿਹਨੇ ਤੋੜਿਆ ਰੋਕਾ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ ਹੋ ਬੱਚਾ ਘੁੱਟ ਘੁੱਟ ਕੇ ਰੋ ਰਿਹਾ ਖੁੱਲ ਕੇ ਨਹੀਂ ਰੋ ਰਿਹਾ ਮਾਸਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਚਪੇੜ ਮਾਰੀਏ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ ਕਿ ਕਮਿਆਰਾਂ ਦਾ ਬੱਚਾ ਚਪੇੜ ਖਾ ਕੇ ਰੋਂਦਾ ਕਿਸ ਅੰਦਾਜ਼ ਇੱਥੋਂ ਬੱਚੇ ਨੇ ਪਛਾਣਿਆ ਜਾਣਾ ਕਿ ਵਾਕਈ ਕਮਿਆਰਾਂ ਦਾ ਮਾਸ਼ ਤੈਨੂੰ ਆਖਣ ਡਿਆ ਵੀ ਛੇਤੀ ਦਾ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਰ ਕਿਹਨੇ ਤੋੜਿਆ ਮੈਨੂੰ ਸਾਰਾ ਪਤਾ ਹੈ ਲੇਕਿਨ ਜਿਸ ਵੇਲੇ ਸਵਾਲ ਹੋਣਾ ਇਹ ਬੱਚਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸੀਰੀਅਸ ਹੁੰਦਾ ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਬੱਚੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬੜੇ ਐਡਵਾਂਸ ਕਿਸਮ ਦੇ ਸਾਡੇ ਬੱਚੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਘਰੋਂ ਹੀ ਮੈਟ੍ਰਿਕ ਕਰਕੇ ਜਾਂਦੇ ਨੇ ਸਕੂਲੇ ਮਾਸਟਰ ਤੇ ਐਵੇਂ ਤਕਲੀਫ ਕਰਦੇ ਬੁਲਾਇਆ ਹੁਣ ਮਾਸਟਰ ਨੇ ਬੁਲਾਇਆ ਆ ਖਾਨਮਾ ਆਇਆ ਜੀ ਕੀ ਹਾਲ ਹੈ ਮਾਸਟਰ ਜੀ ਮਾਸਟਰ ਹੋਏ ਪੈਰ ਹੋਏ ਅੱਜ ਤਾਂ ਬੜੇ ਸੋਹਣੇ ਲੱਗ ਰਹੇ ਹੋ ਹਾਂਜੀ ਫਰਮਾਓ ਸਾਡੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਆਦਤ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਵੱਡਾ ਕੋਈ ਨਸੀਹਤ ਕਰੇ ਤੇ ਉਹ ਪੂਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਵਿੱਚੋਂ ਗੱਲ ਕੱਟ ਦੇ ਦਿੰਦੇ ਉਹ ਗੱਲ ਕੱਟਣ ਦਾ ਬੱਚੇ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਕੀ ਹੈ ਮਾਸਟਰ ਦੀ ਗੱਲ ਪੂਰੀ ਨਹੀਂ ਹੋਣੀ ਬੱਚੇ ਨੇ ਵਿੱਚੋਂ ਸ਼ੋਕੀ ਕਰਨੀ ਬੇਟੇ ਉਹ ਗੱਲ ਹੈ ਆਪਣਾ ਜੀ ਜੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਕਰ ਬੇਟੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਕਰ ਰਿਹਾ ਵੀ ਆਹ ਜੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਤੁਸੀਂ ਕਰ ਰਹੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਸੀ ਮੈਂ ਵੈਸੇ ਨਹੀਂ ਕਰਨ ਡਿਆ ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ ਅਹੀਂ ਆ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਿਰ ਕਿਹਨੇ ਤੋੜਿਆ ਬੱਚਿਆਂ ਨੇ ਗੱਲਾਂ ਪੁੱਛੀ ਦੀਆਂ ਅੱਬੇ ਨੂੰ ਕਹਾਂ ਮੈਂ ਕੱਲਾ ਹੁੰਦਾ ਮਾਸਟਰ ਮੰਦਰ ਪੁੱਛ ਲੈਂਦੀ ਮੈਂ ਛੇਤੀ ਦਾ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਿਰ ਕਿਹਨੇ ਤੋੜਿਆ ਦੱਸ ਰਹੀ ਹਾਂ ਸਕੂਲੇ ਆ ਉਹ ਮੁਸੀਬਤ ਨੂੰ ਫੜ ਜਾਓ ਛੇਤੀ ਦਾ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਰ ਮੈਨੂੰ ਨੀ ਪਤਾ ਕੋਈ ਵੀ ਮੰਦਰ ਮੁੰਦਰ ਸਾਡੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਪਵਾਈ ਦੀ ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆ ਟੁੱਟ ਗਿਆ ਮੇਰੇ ਤੋਂ ਪਾਉਂਦਾ ਰੱਖ ਕੇ ਆਪ ਭੁੱਲ ਜਾਂਦੇ
ਬੰਦਿਆਂ ਨੇ ਪੁੱਛਣ ਸਾਡੇ ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਛੇਤੀ ਦੱਸ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਿਰ ਕਿਹਨੇ ਤੋੜਿਆ ਮਾਸਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਫੜਿਆ ਸੀ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਜਾ ਰਿਹਾ ਮਾਸਟਰ ਸਾਹਿਬ ਨੇ ਚਪੇੜ ਮਾਰੀ ਹੈ ਗੁਰੂਕਾਰ ਦਾ ਬੱਚਾ ਰੋਂਦਾ ਕਿਸਮ ਦਾ ਇਹਨੇ ਇਤਰਾ ਬਾਦ ਨਹੀਂ ਆਉਣਾ ਛੇਤੀ ਦੱਸ ਮੈਂ ਉਹਨਾਂ ਵੀ ਸੋਮਨਾਥ ਦਾ ਮੰਦਿਰ ਕਿਹਨੇ ਤੋੜਿਆ چار سال کی عمر چ بچے نے بوسکی کا کرتا پا کے چونک چلو کے شکر گندی والے تڑی لانی شروع کر دینی بچے نے پتا ہوں کہ پڑھتے میں سکتا نہیں کم از کم بدماشی سے سیکھ لو برے ویلے کام آئے گی ہوں بچہ کھلوتا ہے سکول چ آ گیا ماسٹر صاحب نے بھی اس طرح تڑیاں بلا اس بچے دیا آنیا کی نے پلوان کے بچے نے بلایا یہ دوئے نرایا کیا آ راجو آیا جی خیر میرے بادشاہ دی کیا حال ہے ماسٹر ہوئے شیروانی دا بٹن مار جگڑ جی بیٹے پتا تے دس دے نہیں تے پھر میتھوں پوچھنا ماسٹر نے کیا ہوشکار تو ماسٹر نے بچہ ذرا تڑی نال پوچھ اس لیے ماسٹر نے تڑی پائی بچہ کی جواب دیندا اور میں پوچھن دیا بھی سومناتھ دا مندر کنے توڑیا میں نو پڑھایا سی ہوں مندر کنے توڑیا راتی پڑھا دیندا میں سنبھال کے رکھ دیندا مندر سانو اپنا نہیں پتا سانو مندر پوچھن دے نے پہلا میں کھاتے نے پہلا میں یہ لتا کوٹو جی دے جو بچے جڑا 10 روپے لے کے سکول لے اوندا سارے بچے دے کولوں املی کھاندے ہر ویلے وڈا مارتا رہندے تو باہر نکلی تینوں اپے کولو پٹھی بھرواواں گا آپس جھگڑا کس طریقے ہوتا ہے ویکھن والے دے پانے دے ایک مزاحیہ فلم ہوتی ہے لیکن یہ اپنے لو لڑن دے ہوندے حامد بچارا میوا منڈی تو بڑا کو گلیا سڑیا فروٹ لیا کے اسکول دے باہر بالاں نوں چیتے نال ملیریا کراؤن واسطے بیچدا ہے ایک دن اوہدا چھاپا کمیٹی والے چکے لے گئے نے اسے غصے چ بابا گھر آ وڑیا آ کے اپنی بیوی نال مخاطب کس طریقے نال ہوندا ہے بیوی بیچاری تخت پوش تے بیٹھ کے اپنے ویاہ تو بھی پہلے دا پرانا جا کوئی سلوکا سی ہوندا ہی ہے اینے آیا بوا کھڑکایا ہے دوواں میاں بیوی دے درمیان جھگڑا کس طریقے نال ہوندا ہے توجہ بوا کھڑکایا آواز دیتی او باغ بھئیے او باغا کتھے مائی دینے کوئی آواز نہیں آئی آپ پہ ہی اندر آ گیا
ਉਹ ਵਿਚਾਰੀ ਕੰਢ ਕਰਕੇ ਬੈਠੀ ਹੈ, ਸਲੂਕਾ ਸੁਣ ਰਹੀ ਹੈ। ਉਹਨੂੰ ਗੁੱਸੇ ਨਾਲ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਮੈਂ ਤਿੰਨਾਂ ਘੰਟਿਆਂ ਦਾ ਬਾਹਰ ਹਾਰਨ ਦੇਣ ਡਿਆ, ਤੂੰ ਸੁਣਿਆ ਨਹੀਂ ਚੀਨਾ ਲੋਲੋ। ਮਾਈ ਨੇ ਸੋਚਿਆ ਕਿ 80 ਸਾਲਾਂ ਦੀ ਉਮਰ 'ਚ ਮੈਨੂੰ ਕੀ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਮਾਈ ਨੇ ਇੱਕਦਮ ਟੰਗ ਲਈ, ਗੁੱਸਾ ਕਰਕੇ ਕਹਿੰਦੀ, ਆ ਉੱਤਰ ਜਾਣਿਆ, ਮੈਨੂੰ ਕੀ ਪਤਾ ਸੀ ਬਾਹਰ ਗਰੀਬ ਕੁਮਾਰ ਦੀ ਗੱਡੀ ਆਈ। ਅੱਛਾ ਬਕਵਾਸ ਛੱਡ ਕਰ, ਛੇਤੀ ਦੱਸ ਮੈਨੂੰ ਰੋਟੀ ਕਿੱਥੇ ਰੱਖੀ ਆ? ਖੁੱਡੇ 'ਚ ਪਈ ਹੈ, ਚੱਕ ਲੈ। ਓਇਆ ਰੋਟੀ ਆ ਕੇ ਕਤੂਰਾ ਡੱਕਿਆ, ਰੋਟੀ ਜਾ ਕੇ ਵੇਖੀ, ਓਇਆ ਪਕਾਇਆ ਕੀ ਆ? ਉੱਤਰ ਜਾਣਿਆ, ਆਪੇ ਚੱਲ ਦੱਸੇ ਉਹ 'ਚ ਨਹੀਂ ਪਕਾਈ, ਮੈਂ ਤੇਰੇ ਲਈ ਉਹ 'ਚ ਨਹੀਂ ਪਕਾਈ ਆ। ਮੇਰੇ ਮੂੰਹ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦਾ, ਮੈਨੂੰ ਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਲੱਗਦਾ ਜੀ ਮੈਂ ਮੈਲਾ ਤੌਲੀਆ ਕੱਢ ਕੇ ਪਕਾ ਦਿੱਤਾ। ਦਿਹਾੜੀ ਕਾਹਦੀ ਬਣਾਵਾਂ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਖੁਰਾ ਬਣਵਾਇਆ? ਦਿਹਾੜੀ ਨਾ ਸੌਦਾ ਗਾਵਾਂ ਨੂੰ ਬਾਹਿਆ। ਹੁਣ ਸੌਦਾ ਦੱਸਦਾ ਵੀ ਮੇਰਾ ਕਿਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਸੌਦੇ ਨਾਲ ਕੀ ਅਸ਼ਰ ਹੋਇਆ। ਸੌਦਾ ਲੈ ਵੀ ਅੱਜ ਜੋ ਮੇਰੇ ਸੌਦੇ ਨਾਲ ਹੋਈ ਇੰਨਾ ਕਦੇ ਵਾਰੀ ਦੁਸ਼ਮਣ ਨਾਲ ਨਾ ਹੋਵੇ। ਮੈਂ ਅੱਜ ਸੌਦਾ ਲੈ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਟੋਰਾਂਟੋ ਦੇ ਚੌਂਕ 'ਚ, 5 ਮਿੰਟਾਂ ਬਾਅਦ ਇੱਕ ਸਲੇਟੀ ਜਿਹਾ ਰੰਗ ਦਾ ਟਰੱਕ ਆਇਆ, ਉਹਦੇ 'ਚ 19-20 ਗੈਂਤੀਆਂ ਫੜ ਕੇ ਗਾਹਕ ਉਤਰੇ। ਉਹਨਾਂ ਨੇ ਆ ਮੇਰੇ ਸ਼ਾਬੇ ਨੂੰ ਘੇਰਾ ਪਾਇਆ, ਅਮਰੂਦ ਨੱਚਣ ਲੱਗ ਪਏ, ਲੁਗਾਠਾਂ ਗਾਉਣ ਲੱਗ ਪਈਆਂ, ਤਕੜੀ ਹੱਥੋਂ ਨਿਕਲ ਗਈ, ਵੱਡੇ ਮੱਥੇ ਚਾ ਵੱਜੀ, ਛਾਬੇ 'ਚ ਨਾਰੰਗ ਮੰਡੀ ਜਿਹੀ ਬਣ ਗਈ। ਜਿਹੜਾ ਬੇੜਾ ਤਾਂ ਤੇ ਮੈਨੂੰ ਦਿਹਾੜੀ ਦੇ, ਮੈਂ ਤੇਰੇ ਘਰ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਨਾ ਹੋਰ ਤੈਨੂੰ ਕੀ ਇੰਟਰਕਾਊਂਟ 'ਚ ਕਮਰਾ ਲੈ ਦਿਆਂ? ਮੈਂ ਚੱਲੀ ਨਾ ਵੇਖ ਕੇ ਮੇਰਾ ਰਸਤਾ ਨਾ ਰੋਕੀ, ਜਾ ਚਲੀ ਜਾ, ਮੇਰਾ ਦਿਮਾਗ ਖਰਾਬ ਹੈ, ਮੈਂ ਪਸੀਜਰ ਨੂੰ ਹੱਥ ਦਿਆਂ। ਪਰ ਮੈਨੂੰ ਕਾਗਜ਼ ਦੇ ਦੇ, ਇਸ ਉਮਰ 'ਚ ਤੇਰਾ ਇੱਕ ਕਾਗਜ਼ ਦਾ ਕੀ ਬਣਨਾ, ਮੇਰੇ ਲੋਕ ਪੂਰਾ ਦਸਤਾ ਲੈ ਜਾ। ਪਰ ਮੈਨੂੰ ਜੂਤਾ ਕਰਨਾ, ਨਾ ਹੋਰ ਤੇਰੇ ਨਾਲ ਕੋਈ ਮਸ਼ਰਾ ਕਰਾਂ, ਮੈਂ ਜੂਤਾ ਕਰਨਾ। ਉਹ ਉੱਤਰ ਜਾਣਿਆ, ਉਹ ਵੇਲਾ ਭੁੱਲ ਗਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਜਵਾਨੀ 'ਚ ਮੇਕਅਪ ਕਰਕੇ ਸੁਰਖੀ ਪਾਊਡਰ ਲਾ ਕੇ ਮਾਲ ਰੋਡ ਤੋਂ ਲੰਘਣਾ, ਗੱਡੀ 'ਚ ਬੈਠ ਕੇ ਹਾਰਨ ਦੇਣਾ, ਇਹਨੇ ਤਕੜੀ 'ਚ ਅੰਬ ਪਾ ਕੇ ਮੇਰੇ ਬਗਲ ਬਗਲ ਫਿਰਨਾ, ਆਪਾਂ ਜੀ ਬੜੇ ਮਿੱਠੇ ਜੇ, ਭੈਣ ਜੀ ਬੜੇ ਮਿੱਠੇ। ਆਖਰੀ ਗੱਲ ਇਹਨਾਂ ਦੇ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ, ਲੜਾਈ ਲੜਾਈ 'ਚ ਜਿਸਲੇ ਮਿਹਨਤ ਦਿੰਦੇ ਤੇ ਬਾਅਦ 'ਚ ਕੀ ਇਹਦੀ ਆਫ਼ਤ ਆਉਂਦੀ। ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਔਲਾਦ ਨਹੀਂ ਹੋਈ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ, ਸਿਰਫ ਇੱਕੋ ਪੁੱਤਰ ਜੰਮਿਆ, ਬੜੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਗਾ, ਕਾਲਾ ਕਲੋਟਾ ਜਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਪੁੱਤਰ ਜੰਮਿਆ, ਦੰਦ ਉਹਦੇ ਬਾਹਰ ਨੇ, ਉਹ ਲੱਗਦਾ ਬੱਚੇ ਦੇ ਮੂੰਹ 'ਚ ਥੂਮ ਉੱਗਦਾ। ਉਹਦਾ ਨਾਂ ਰੱਖਿਆ ਹੈ ਕਾਲੂ। ਉਹ ਜਿਸਲੇ ਉਹਨੂੰ ਮਿਹਨਤ ਦਿੰਦੀ ਹੈ ਤੇ ਅਖੀਰ 'ਤੇ ਉਹਨੂੰ ਕੀ ਜਵਾਬ ਦਿੰਦਾ? ਵੇਖੋ ਮੈਨੂੰ ਉਹ ਹਰ ਵੇਲੇ ਮਿਹਨਤ ਲੱਗਦਾ ਰਹਿੰਦਾ, ਹਰ ਵੇਲੇ ਮੇਰਾ ਪੇਸ਼ ਪਿਆ ਰਹਿੰਦਾ। ਮੈਂ 20 ਸਾਲ ਮਸ਼ੀਨ ਅੰਗੂ ਚੱਲੀ, ਮੈਂ 20 ਸਾਲ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ। ਬਕਵਾਸ ਬੰਦ ਕਰ, 20 ਸਾਲ ਮਸ਼ੀਨ ਅੰਗੂ ਚੱਲੀ ਤੇ ਮੇਰੇ ਤੇ ਆਸਾਨ ਕੀਤਾ, 20 ਸਾਲ ਮਸ਼ੀਨ ਅੰਗੂ ਚੱਲੀ ਤੇ ਬਹਾ ਮਾਰਿਆ ਕਾਲੂ।